مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. توهان واري سون ويڙها ويران ڪري ڇڏيا، ماڻهو پريشان ڪري ڇڏيا ۽ اسان جهڙا وائڙا حيران ڪري ڇڏيا. واه واه ٽوني واه واه اڄ ته شاعر ٿو لڳين استاد مرحوم مدهوش جو پٽ پيو لڳين. مان تنهنجو پيء آهيان، مان توکي چڱي طرح سڃاڻان، ننڍي هوندي کان وٺي مون کي خبر آهي جيڪي تنهنجي گهر وارن عزت ڪري ۽ توکي موڪليو آهي. ابا، منهنجو جيڪو گهر آهي نه، ان گهر کي هن سيٺ صاحب جو جيڪو سون آهي نه، جيڪو گم ٿيو آهي، ان سون جي نظر لڳي وئي ٿي ڀاء. اما، چوي ٿي ته لالو سان گڏ ماني کائيندم، نه ته هڪ گرهون به ڪونه کائيندس. ماني کاء، نه ته ولو به چانهه گرهه کائي ويندو. مانيء سان ڪاوڙ ناهي هوندي پٽ. اي ابا، مون کي پهرين پڪ هئي، جنھن کي لکن جو سون مليو آهي، اهي هاڻي اسان جي خاندان کي ڪٿي برداشت ڪندا؟ نه ڪو، نه ڪو ريوس کي، نه ڪو توکي، ڏس مون کي به تڙي ڪڍيائون نه. ان سون واري معاملي ڳوٺ وارن جا جهڳا جهڻ ڪري ڇڏيا آهن. ابا جهڳا جهڻ ٿي ويا آهن، اهو نانگ جي ڦڻ ٿي ويا آهن، انهن سڀني کي ڏنگيو آ. ٻي ڳالهه ٻڌايانء ته مائي عزت ريوس کي وٺي پنهنجي گهر هلي وئي اٿئي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.